وسكين نسران وبابا لا شيء وما يتيم بإسنا مكي بمدينة والبجان وبابا بابا توجا ودا سواري گے وبابا نلا دیش مکه به مدینه ورگجام وانو تاتو داسان که به بجام وگگا بیماران مکه به مدینه ورگجام وگگا اکبر گا هلنوش مساد واسگرنا یگیس مکه به مدینه ورگجام وترجني وتون وبرهام شمسه وما شنها نسنا مكي بمدينة ورجان